نوتي أسمع عن بات وريخ دمتي نقرني أقاوم صحاي كتعرب دياخ تبرخ سماهاي أمباسادر يفتح نوتي أسمع عن بات وريخ دمتي نقرني أقاوم صحاي كتعرب دياخ تبرخ سماهاي أنت عين بركاي سقمي برهاني نعم خانك حيزة كسات حيزة أمباسادر يفتح نوتي أسمع عن بات وريخ دمتي نقرني أقاوم صحاي كتعرب دياخ تبرخ سماهاي أمباسادر يفتح نوتي أسمع عن تبرخ دمتي نقرني أقاوم صحاي كتعرب دياخ تبرخ سماهاي ጭንቀት ውጥረት ስጋት ላይ ነን ያለነው ጭንቀት ውጥረት ሰሜን ኢትዮጵያ ተመልሶ ጦርነቱ ሊነሳ ነው የሚል ስጋት አለ ኢትዮጵያ ውስጥ እሺ የአማራ ኃይሎች ከቲፒኤልኤፍ እንደገና ደግሞ ከፌደራል መንግስት የመዋጋት እድላቸው ከፍተኛ ሆኖ ነው የሚታየኝ በሁለት ወገን ሊዋጉ እንደሆነ ነው የሚሰማኝ በተለይ አሁን ፋኖ ነው የምትለው ከቲፒኤልኤፍም ከፌደራል መንግስት ኃይሎችም ጋር ሊጋጭ እንደሚችል ስጋት ላይ ነኝ እኔ የቲፒኤልኤፍ ኃይሎችም ከአማራ ኃይሎችና እንደገና ከፌደራል መንግስት ጋር እንደገና ከኤርትራ ኃይሎች ጋር የሚጋጩበት እድል እንዳለ ነው ለኔ የሚታየኝ ፌደራል መንግስት ደግሞ ከአማራ ኃይሎች ወይም ከፋኖ ጋር at the same time ከቲፒኤልኤፍ ጋር እንደገና ደግሞ መቼና የትም ይለውን አጠይቀኝ እንጂ ከኤርትራም ኃይሎች ጋር የሚዋጋበት እድል እንዳለ ነው የሚሰማኝ አሁን ባለው አካሄድ መጨረሻ ላይ ከኤርትራም ጋር ሊዋጋ የሚችልበት እድል እንዳለ ይሰማኛል የፌደራል መንግስቱ ከኤርትራ ብቻ አይደለም ምናልባት ከሱዳን ጋር መዋጋት ሊኖርበት ይችላል ምክንያቱም ሱዳኖቹም ያው የውስጥ ችግርን ቀድሞ سلام تخطاتلتنا الشانل كما يكنيكم كما تكونوا سناي كتكونوا ناي وتر من يوتيو امبار كم تريو زلهم تكونتات ابزوبانا زلو ابزوان زي ناي معبالن ناي قسقاسن زينا نا دخمي ناي وغن ناي وروغن سقاتن نا عبدله زخدلو زلو بفلاي دما بوغن اثيوبيا كمالتنا معلت استفلال انتتات possibilities ويكا probabilities ناي وغ ويكا ناي اغرغر نا بااسه نا خفه زخدلو زلو غزي أبزوان الزجن بستفعل منقد كنريال لنا حدا جهونا يوقع كتكون يبلكان توقع كما تسودي أي مثل ني تفلت أنا قريلا ولا قاعد تكونتات تمع بالتات إن تختلنا ينتخدنا بوجن جو كانت حزية بلنا أمرنا العلو خلو تزورلو كونتات كنفلتر لنا تعميد كام خات دبس حكاس ولا زي بلو يقداس كينو ما قداسيو نخلو دلوك تكون لك سو أبزانا يلوم فيديو استفعل عليه حبريتاك وكمية بزعك تاريخ أقدستي زرباتات بريزنت استزاربو ديو كالوت مرحتي استزاربو كنرينا بجو بوليتيكا تمارسنا دما قداي ناي سودان ناي بكاتا احد حبريتات حلافي نايتي وتهدراو زناي السودان نبي ارتراتي خمزلو نعوز جلس حبريتا دما كمزلو حبريتا لني تنتنا نعوز ملكتونا لنا اثيوبيا مسيرترا بمتحاز مالتيو قال دما اقدس مع بالتات ابزوبانا كونو زغلو كم حوس صبغ زينا ممكن بلا نخلينا ابي يرترازلو ابكرسي يرترازلو صقاتات ازدهسس ونكن رينا زد ما نصبح تسفا زهب كم خوان متن كم فلطون كنسعللون كم زلنا ونكن رينا سلازي بليز لايك جبرو سبورت جبرو كسام مودتا تتخطيلكم ابዛ فيديو استفلالي حبريتات كتري تخليهم مجمريا جن بناي بتي ابزوريانا زلو كنتات كم تري وصنحكم ابي اثيوبيا زلو تخلو ناي وق ازيع بكم زخوني هوحات ويكاتنا تግራይ حيلي 3-4 عينت وقاطم خمزخل انت تاتجبر نايم حر حيلي مكلخال ترايد يكون مس اورومو توسخون مس تግራይ ناي مريت وقاطم خمزخل تناي اورومو حيلي ابي فلو حيلي سديدو خمزلو نوق نتناي اورومو حاجه نموغا تناي اورومو حيلي دمان بعلو كابا محراون قال خمالسوس دللو بسفحنا بحرقص كاون حلمتاتكم زلو ينقرالو ناي تግራይ ون انتخون مسيرترا مسحابالو مسمحرالو مسفدرال وناي تقطاطمنالو كومدما ناي السودان قداي ونكن رينا سلاس there is so many possibilities اب اثيوبيا خوينكا ناي وق بعلوم اثيوبيا زبلو زلويو لتجو بوليتيكا زنببو لزنازي بستفل عليه من قد كن رينا مجمريا قد نبكالي كي سقرنا خلنا اب بزي كونتات اب اثيوبيا زلوسك سقات نساتهم زغلصو تمنግስት زغلصو كنري
ከቀይ ባህር ቀጠና ለመነጠል ሆን ተብሎ በቀጠናው ሀገሮችና ጥቅማቸውን በሚያሳድዱ የምዕራባውያን ኃይሎች እንደተሴረባት ይነሳል። የአዲስ ዋልታ ወቅታዊ ክፍል ተንታኞች ጠቅላይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ ስለ ቀይ ባህር ጽፈው በላኩት መልእክት ዙሪያ እንዲሁም የውጭ ኃይሎች በኢትዮጵያና በቀጠና የሚያሳድሩትን ጫና እንዴት መመከት ይገባል በሚለው ዙሪያ ውይይት አድርገዋል። የአፍሪካ ቀንድ ሀገራት በፖለቲካ ደካማና ያልተረጋጉ እንዲሆኑ እንደተሴረባቸው I think ንመን ከእምን እዮም ዝፍትኑ ዘሎ ኣይርዳእንን እዩ ኣብዚ ዝተፈላለየ ፕሮፓጋንዳ ናቶም እዚ ስፔሻል ፕሮፓጋንዳ ናይ ቀይ ባሕሪ ክኾን ከሎ ሕጂ እንታይ ቀይሮም ኣለዉ ንሕና ባሕሪ የድልየና ናብ ኤርትራ ክንከይድ ኣለና ዘይኮነሲ ምዕራባውያን ሃገራት ፀቕጡ ይፈጥሩሉ ኣለዉ ንኣፍሪቃ ነቲ ዞባቲ ዋላ እቶም ሚኒስትራት ናቱ ኣብ ትዊተር ፖስት ዝገብርዎ ዘሎ ሓደ ኣብዚ እዋን እዚ ክምለሳ ኢና እዚያ ስእሊ እዚኣ ምናልባት ኣብ ገለ ሪኢኹማ እንተለኹም ሕማቕ ከይስማዓኩም ናይ ፕሮፓጋንዳ መሽን ናቶም ዘውፅኦ ዘሎ እምበር ኣብ ክውንነት ዝተመርኮሰ ከም ዘይኮነ ክትፈልጡ ኣለኩም ነገረ መንገዲ ከረየኩም ምዚ ዝርእይዎ ዘለኹም እዚ ጌታቸው ከይረዳ ፓሮዲ ዝብል ኩሉ ግዜ ሓቀኛ ጌታቸው ረዳ ኣካውንት ይኮነን ፌክ ማለት እዩ ስለዚ ኣብዚ እንታይ ትርእዩ ኣለኹም እንታይ እዮም ዝብሉ ዘለዉ ንኤርትራ ረይዋ እንታይ ገይሮም ኣለዉ እዛ ካርታ እዚኣ ብዙሕ ግዜ ሼር ዝገብራ ብናይ በቲ ናይ ቀደም ፕሬዚደንት ሃይለ ማርያም ዝበሃል እውን ፓሮዲ ኣካውንት ብምግባር እውን ይገብራ ኣሎ እንታይ ኤርትራ ካብ ቀይ ባሕሪ ብሙሉ እቲ ደቡባዊ ቀይ ባሕሪ ወሲዶም ምስ ኢትዮጵያ ሓዊሶም ኤርትራ ንላዕሊ ገይሮም እታ ካርታ ስዑላ መንጎ ዘላ ከም ዝናገበሩ ፕሮፓጋንዳ ስምዒታት ናይ ኤርትራውያን ንምትንካፍ ዝግበር ዘሎ እዩ ስለዚ እቲ ህዝቢ ኣስተውዒሉ ክርዮ ክኽእል ኣሎ ኣብዚ ድማ እንደገና ብናይ ጌታቸው ረዳ ፓሮዲ ዝብል ኣካውንት ይፍቀድ ኣብ ትዊተር ኣብ ኤክስ ማለት እዩ ከምኡ እውን ብናይቲ ሃይለ ማርያም ዝበሃል እውን ኣቢሉ ብዝተፈላለየ መንገዲ ዝጥቀመሉ ዘሎ ኣካውንት ምዃኑ ክነስተውዕል ክንክእል ኣለና እዚ ድማ ነቲ ኤርትራውያን ስምዒታቶም ንምጉዳእ ኣይ ቲንክ ናይ ሃይለ ማርያም እውን እዚ ሃይለ ማርያም ደሳለይ ዝብል እውን ብሓድሽ ካርታ ኣብ ታሕቲ እንተሪኢኹሞ ኣብዚ ታሕቲ እዚኣ ካርታ ተመሳሳሊት እናገበሩ ምስ ኢትዮጵያ ሓዊሶም የርእይዎ ኣለዉ ስለዚ እዚታት ንስምዒታት ኤርትራውያን ንምሕሳይ ኤርትራውያን ሕማቅ ከም ዝስምዖም ንምግባር ዝጥቀምሉ ዘሎ ሜካኒዝም እዩ ገለገሊኦም ተጋሩ ክኾኑ ይኽእሉ ገለገሊ እውን ኤርትራውያን ኣለዉ ውራይሎም ንኣንጻር ኤርትራ ዓጢቖም ዘለዉ እዚ እውን ምፍላጥ የድሊ ግን ንመለሶ ምስቲ ፕሮፓጋንዳ ናቶም ፓራለል ዝኸይድ ዘሎ ኣብ ትዊተር እውን ስለዚ ኣብ ትዊተር ፖስት ይገብር ኣለኹ መዓት ኔጌቲቪቲ ዘጋጥመኒ ዘሎ ግን ናብ ስራሕካ ድሂብካ ምኻድ ኣገዳሲ ስለዝኾነ ኣብ ቴክስ ኣብ ላዕሊ ኣሎ كيتكم فلو انت قبركمني بزعبا زاب زقبركم زلو قريص فيديوهات او قبر له it would be a great help كيتكم او سبسكرايب تغيركم مخنياتو اب على الفيسبوك اب انستغرام زقبر نهزبنا يكون زخير اب تويتر جن انترناشونال اودينس ስለዝኾነ كيتكم كتبلو تدخلوا بوست زقبركم وندحرن تركيب اخريكم كفتني አፍሪካውያን ከዚህ መውጣት እንዳለባቸው ጠቅላይ ሚኒስትሩ ካነሷቸው መልእክቶች አንዱ ሲሆኑ ለአፍሪካውያን አሁን ላሉበት ሁናቴ የውጭ ኃይሎች ሴራና እጀረጅምነት ያበረከተው አስተዋጽኦን በዋቢነት አንስተዋል። ይህ ደግሞ እነዚህ ኃይሎች ሀገራት የሚተባበሩ ሳይሆን የሚነካከሱ እንዲሆኑ ለማድረግ ዓላማ ያደረገ መሆኑን የአዲስ ዋልታ ወቅታዊ ክፍል ተንታኞች አንስተዋል። በማናቀው በማናስበውና ባላቀድነው ጦርነቶች ውስጥ እየገባ ነው። እሱ ቀጠናውንም አህጉሩንም ወዳልሆነ ቦታ ነው እየገፋው ያለው። እሱ ጤነኛ አይደለም። ለምን መሰለ አንድ ሀገር የ10 ዓመት እቅድ ሊያቅድ ይችላል። የሆነ ሀገር ደግሞ የ20 ዓመት እቅድ ሊያቅድ ይችላል። ያላሰበውና የማይገምተው ጦርነት ውስጥ ከገባ እንዴት ነው እቅዱን ማስፈጸም ይችላል? እሱን ፕሮቴክት የምናደርገው በስርዓቱ እዚህ ጉዳይ ላይ ነቃ ያለ ነገር ሲኖረን ነው ያምናል። እኛ አፍሪካውያን በተለይ ደግሞ እዚህ ምስራቅ አፍሪካ ላይ ያለን ወንድማማች ህዝቦች ምዕራባውያን እንደዚህ አይነት ሴራ እንደሚያሴሩና ጦርነትም ሰርተው እንደሚያመጡ ጦርነትም እንደሚያመርቱ ግጭትንም በፋብሪካ እንደሚሰሩት ካልተረዳንና ራሳችንን ለዚህ ኦ ማይ ጉድነስ እስኻትኩም ይኹም ተነው ነምበር 1 ታይብሉለው ንሕና አፍሪካውያን ክርዳእና ዘሎ ምዕራባውያን ብዝተፈላለየ መንገዲ ውግን እግርግርን ፀገምን ብምፍጣር ረብሓናቶም ከሳልጡን ካብቲ ጋርስ አፍሪካ ብዙሕ ሃብቲ ክወስዱ ከም ዝኽእሉን እንትክሳብ ዘይተረዳእና ኩሉ ግዜ ኣብ ፀገም ክናቲና number 1 ኢትዮጵያውያን እዮም እዚያ ክትርዳእኩም ዘለዋ መጀመርያ ኢትዮጵያውያን ክትርዳእኩም ዝግባ እዚ ረባዚ ኢንፋክት ብዙሓት ከማን ጠቂስኩም ላይ ነርኩም ኖ ሞር ዝብል ካምፔይን ብሄርሜላ ትበሃል ሓንቲ ኢትዮጵያዊት ዝጀመረ ብኣፍሪካ ደረጃ ዓብይ ደገፍ ረኺቡ
نمور صغتي نمور مالت أوروباويان أمريكان متتتاوا وشتاو قدانا إثيوبيا نا أفريقيا يتوون تي إيرتران إثيوبيان صبوز خدالا بزنبرا نمور زبل كامبين بزح أتنشن رقيبين يروب بان أفريكانيستن قلمله نزقن منقديفو أبي ناب أمريكا كهدم سلزدلي مخنياتو إثيوبيا بناتا عقماقت كي تغيل حقرا يكونتن إنفاكت أبزوانزي أمباسادرنا يترا أب جبان حدي أب تويتر أو تشينيرو بزح بريتا سلزقنا نابزي كم صبوتا يغلنني سلزن تايلو نيرو حدي ناي حدا حبريتا ناي جابان لاين اوف كريديت زبال امبورتن خغبرو كاب جابان زفقرم زنبره ناي كريديت وي كان تلك حكان تخطوت زفقت زنبره تطب مبالو 38 اقحوت كاب جابان اثيوبيا زاتو زنبرو كساب موداتا نايزي ورحزي دحريو نوفمبر كساب موداتا كون دحريو تطوق بالمخانو حبير له قال حدا عب كامباني كساب 8 سرتنيات زنبرو تقليلي وصخم زنبره بتوسخون حدا عب كامباني حدا تونكو ناي فاينانس انستيتيوشنز نبره تعدي نتي ناي وصاي شرف زحجز نبره تقليلو خمس وصه سلازي اثيوبيا بعين قطبه ابازي قربلاو زلا ازز تقملو زلو قانقا دمان من حزبهم يمكمنو زلهم ابي اتزحمقي بوليتيكاوا كايدا زتختله مراحي اب اثيوبيا كاوني مخنياتو بزح ادلات كلو ما مرج ازمر زلو مراحي تزحزن كفال እዚ ምስ ኤርትራ ዝገብሮ ዘሎ ፕሮፓጋንዳ ምናልባት ኣሜሪካ በሊሎም መኾኑ ቁል ወይ ገለ መለ ግን ንዑ ዝያዳ ዝሓስዮ ዘሎ ምዃኑ እዩ ምክንያቱ ኣብዚ እዋን እዚ ናይ ኣሜሪካ ይኹን ናይ ካልእ ሃገር ነቲ ቁጠባ ከረጋግጥ ክሕግዞ ክእል እዩ ውሽጣዊ ሴኪሪቲ ውሕስነት ናይቲ ሃገሩ ንከውሕዝ ግን ክሕግዝዎ ኣይክእሉን እዮም ስለምንታይ ማዕረቲ ፀገም ናይ ቁጠባ ዘጋጥሞ ዘሎ ማዕረቲ ናይ ፖለቲካ ተነፅሎ ኣብቲ ዞባ ዘጋጥሞ ዘሎ ማዕርዩ ፋኖ ይፈልጥ ነዚ ሓበሬታ ልዕሊ እዮም ዝፈልጥዎ ስለዚ መሊፆም ክፀቕጥዮም ዕድል ዝቦም ዘሎ ክዕወትኩም ዝኽእሉ ተስፋ ሂቦም ኣሎ ኦሮሞ ከምኡ ካልኦት ነታ ሃገር ክትበታተን ዝደልዩዋ ወይ ከዓ ኣብ ኣዲስ ኣበባ እትዮም ስልጣን ክገብሩ ዝደልዩ ከምኡውን ህወሓት እውን እንተኾነ بملو تكونتات أب أزيو زتفانن كونتات يزوجدهم زلوا زي دمات ززاربهم زلوا نبي يرترخيت كبحر كم تزاي يكون استحجر كتقصل لي هيتقصل زبل أقدر سحتنا خونة يمتزعلوا نيش تيجي كنسمع عما نبتعلق كنسجل. كانت مايند information war زوجو كلا درجة ጦርነት ነገር ሊመጣ ይችላል። የአፍሪካ ቀንድ አካባቢ ያሉ ዜጎች ብሔራዊ ጥቅማቸውን ማስከበር ያልቻሉና በፖለቲካ ያልተረጋጉ በመሆናቸው በገልፍ ሀገራት እጃቸው የተጠመዘዘ መቀጠል የለባቸውም ብለዋል። በመሆኑም የውጭ ኃይሎች የሚያደርሱትን ጫና ለመመከት በስነ ልቦና የተዘጋጀ ትውልድ ከመፍጠር አፍሪካ ቀዳመይቲ ነዚ ከተማዓራር ዘሎ ሀገር እንተላ ኢትዮጵያ ድማ ነዚ ትገብሮ ዘላ እስከ ንሽተይ ሓንቲ ነዚያ ትገልጽ حنتي أب جلس تجبرت فيديو نيراناي بريزيدنت إسياس أب كينيا تجرا مثلا هذا فيديو حساس يا جنس موا very important video. أنا يدوب فكر نيرو أبلو بيت إن تاي نبرنا نبينا نار حتى كم البروسيس بيجي إذا ما يدوب فكر على تما بقى بشنا شاورمو كبيرنا يمنا شاورو كذا هذا كذا هو نور كلنا نقول هذا سماه منقصنا يرتاح بيت عيد والله سيشعو يمن مريض نرجينا يجزاها. Exactly. سمعوا لهم منقصتودي حيل سلاسة إثيوبيا حفظوا خلوا يبلغكم علىهم. أبتجزيت يمن حنيش جبانو نيرو هاي مبلد إلى يتفلتني ويكم زبل أرسل عليه فلتني إيرترانا سنة تامسر هذا بتم جمرة لكن بيمن يجمر مالتي استراتيجيك بوتا منزع كان موساد مالتي أبتوانتي يمن مس أمريكا بغربات سرس لزنا برد بوقت البخل ودبات بخل وجنات دمت زنا برا حيلي نيوت حيل تاتيو أبتنا إيرتراك زات أبجزت اللي يعني يكون أبجزي حيل سلاسة أبجزي درج زي مس زنا برا حتوتات نيدوب كم تجمر زدما أنت عايز زقول حلقة نيوت حيل تات نتا إيرترا دخامنتان سنتان جينا حداش مخانا مزميزهم نتهاجر كل جزء حماق تقني حماق شم كهوب وامو نجران ساقطنا تمنجس نملاي حجزهم سلازخر سلة تقامولي. Let's continue. دعنا كنا قدم تيان نتيروز وتو حدش بداية بالعن أجي ويانا حماق جرب أقول لك زي هم يتجرب جلهم ويانا ناتو بداية لو أجر وي من بسيط خدامي يبدل نايقابات علامات بجرد ناتو نايجزار شجاعنا يقولون ناتو شجاعنا أوش تحدد كيشو حتى سلدك لا تيجي دولة دلو من هناك قد يعني يرتاح حتى ندرس قد دليل وقد بنزين تقصير وصحنا دليل مالك بدني وصحنا دليل ناتو تناهو بين سرّي عندنا ويانا ناتو قطعي دلو ناتو قطعي علي من قسم أيقونة بكلي الحماق بليد شباب نسايس
سبات معكم بالتمرزة ناكل قداي زجلجل سرعات لدغنا حسب حمد نحن بغريبنا نجون لو نجي لو عندو قلمسمة تجبت لتنتات وتفتح بيكونه كدو من هذا كدو ترابارينا حديثنا لو ما آخرون كده كوينو نحن خطأونا نحن قطعنا عند أربعين لون وزيهم بفوت اللون ترى الذي إحنا بتعزنا كلنا كتلنا مغيتا نايتوب شكر سلطة تفتحيو إرفراهم زكاتين وادلو إلا نايتوب شكر أرداني كمال ناي يمن تعشو بحريو ناي باتمنا تبحر ماشي نسوي تروتي وخلق وطاعي دليوان بحريو ناي جمتر تبحر ماشي دورنا كهيسو مريرنا ركيسو متواعي بحريو دشيتنا ناي تواعي كتالي شغل كان أمبان سمعوا لهم يا it's a very very interesting history ምናልባት ገለ ሰባት እዮም ሰሚዖም እዚታት ድማ ኩሉ ሰብ ክፈልጦ ዘለዎ እዩ ነዚኣ መብርሂት ድማ እዚኣ ስምዕዋ نمن الله وزقله وكتبهيلي قدم اسرع عمد كشمن خلى خدم ايسمع عند الكايوت باجيغو اير عند الكايوت ربي يربى يسمع كاب 4 كيلو مقاله يدربي فدا اسرع عمد بدرب وهابي إذا أيتولو إتي إتكم يا ماللي تاويان وعود أيبدلكم ومني إرتراويان حارج إمبر تنفاز صحوت تغينهم حجن ريهم العرباويان مساخوم يدفع حجي دمتو خوينات تندبيان أبراخ مستحام ششيلن زلان قويان واي نبر مخان كحسم واي نبر مخان كحسم حف كفت بالميركاس دحر قسم قت مسوع واقابر توكل يا العقل أنا عود زرخ بلا حنت معلت الله يجرحي بيناي كم زعود كا أي تفعنني مرحي ما أصابي بزي قدس قوبيه زقم من نابول كوزقسقس نقوي زلمس زتنت كشر حتى زفرس بدوي زخلص نسبح زقسقس إرتراويا نهزبي بعود زقسقس سعر الزي الحياة نخدمي زقسقس أيكون اللوم مسحفاش ماميقة اتقدم وكواتا هزبي أبعد أنا برغاري يا أخي شعقن لنفسي كوينا عغاياتي برهان كلتينا بحيلي يا بريقة زعب خي خلبين كسكاقن أنا تعليقا إرترا مريت هامبر هزبا عايد لينين يزبل شرحك بحقوتاتك عبزبني كدوك محاكينك أنا بحاجر يوادق نسخاب عليت بوراجا كتتنتنز فتنكا نسخاغا كشم من نفساجا إثيوبياوي كونكوني لك عن قراغ تفلي شمنه بزي بالكاس قفوت دالي موتو زبولوم وطاطو مسو خاريا يزولو عروتو زاخل أدقن الزبئ يطولو إزي نما يكون انت مسيلو حجو النابزا دسي السلام تستوبولو أنا جن تتأمي مكوم يهزبي زعقو صلو سمع تابز قصنولو أما جرشاها زعد حدرا تتنك غلاس لزبولو نخبتو خالو حجون كتفولتو سلام يلان تزبلو نادقاقمكو أمام حنت درفو يبهال أمام حنتي أدرفو تسمم كله زمان نقوس انت سمع كل ما عاد تنقوس كم دلو مسيلو يرأي أمه زمان نقوس كله ينبر حنت درفو درفي حنت ترايا بك إرترا حدن حواتن خلنا زيا لومي صباح لذا العالم كونديشن وعليا الحدث النزيل سمعوا ما لهم أجاتاتنا زيوم يوم تمابوتاتنا يتهجر أتولد أولد مريم يوم ترويت لهم أبحدنتنا يرترا انتهي بلكم على تا حنت إنكون دقاقيمكم سمعوا that's very very important نزي تاريخ كخمس كم زخونة كباياتات كاس أن حكى تاريخ زيو حدش نجرا يكوننا نجر زلنا بحمساتات بأربعات استردهم يرتراوياني كسب الجدمة حدش بروباغندا يكونن حواتن خلنا زيا لومي صباح لذا العالم كونديشن وعليا الحدث النزيل بو سنزيل بو انتو خينو جقننت راي
حتى تقرطمكم بهل تحول تحلفكم أكلتكم تسواكم شوري سنيد كابدي يهلوكم حتى تقرطمكم بغيرني كل انت جبركا بزي فقري فري بلونا بهاجر سنين تزي بالك حدنا انت زي بالك زجبركا انت جبركا كل تزندق كايو بعلقها تفرسه سمعوه this is very powerful إذا أذر يبارحكم إذا أذر يمرحكم تحنكنوا زي مسألة تاريخكم حجي كنا كملسينا بتي next topic ناتنا أبنيوس كملسينا كم زلنا قبركو زيناتات ويكا تاريخ سند نكوننا كم تعلكم كفتني كل التندات كنرينا مجمريا من أبزيا محلافنا أبت السنة تاريخ ناتنا كنا تمو السنة تاريخ نتايب المسلكم أمم ويرتراني تشبيان زتجبروا استسندوا إريتريان هيستوري زبلا في تويتر بوستس جبرايو بتعمي نكوح أيضاً بحري إرتراوي ما نجزخ وني كمتن اللي على قداسي بيج كوين رقيبة يعني أنا لما تلتس بعد كم تعلمكم كفتني سلازي إرتران إثيوبيان أب تاريخا زتفراروا معلو وعلات إثيوبيا زفرستو كنرينا إرتران إثيوبيان زجبروا وعلات إثيوبيا زفرستو هنا نرد لنا سو نابنت أب ورح عسر تخلت ألت كلته شنت شعتميتن حمسان United Nations General Assembly passed the resolution 309A to make Eritrea a federal unit with Ethiopia. سلازي أبشن شعتميتن حمسان United Nations هذا وعول إرترا بفدريشن مس إثيوبيا خد قرن عزيز مالتيو أب ورح عسرت هذا ألت عسرت 14 شعتميتن سوسان كلتندما إثيوبيا بعلا بدليتا بينا بزي سممع نتسممع بتيخاتو وطرح هذا سرديهم لهم قتيلنا أبشنت أب ثلاثة ورشوعات على ثلاثة ورشوعات شنشات من 9 agreement of friendship and cooperation between the transitional government of Ethiopia and the government of the state of Eritrea as جبروا وعلد ماله زدما انتي تغيروا زدما لك دهرتنا صنت بحال نخطق اما ستق مالو مالتيو اذا خنتا يغاطي موعجو اسكا كنرينا ني تحت قصنا ورد كربلما so no I think هالي فيها مثلا نفزي let's go here so زدما إثيوبيا بتي شنشات من 9 شو تستجمر وقي نتسمع معنا شنشات من 9 سلسن زنبرة كم زت حسته يعبر مالتي سلازي بمغزال كال اسمع كرينا أب سبتمبر ويكا ورد شعات الأسران شعات شنشات من 9 سلسن the government of نيرترا كمو مس إثيوبيا أب سبتمبر نتجولاي استجبرا أب سبتمبر كم زغرتو إثيوبيا terminated this agreement by instructing all Ethiopian vessels to redirect into Djibouti. So أب شنشات من 9 شو منتن نتوعل ناي 9 سلسن فري أفريسا كله ناي بحر أفدق بحر بناس أصدقائهم نبرو نجوبتي كم زخيد جراتو نغسل أب ديسمبر بلاكم أب ديسمبر زياتري وازل لهم دما أب ديسمبر أنا تأثرت قلت كلتش إيرتران إثيوبيان بوعول الجرس أجريمنت نكلتين هجرات ناي دوباتن بكوميشن دوب نخجبرات سمامين لذي تدما أب كلتش كلتن كسبك إثيوبيا refused to hand over territories لذي التفردي بتكوميشن ناي دوب نزيد توهبه إثيوبيا كتقبلها إدليتن نعسر كسب كلتشن 10 شهور من تندما الأولوي جزءاتنا إيرترا بتكوميشن ناي دوب نستوسني حسات خير نرايب لكم على لذي Eritrea Ethiopia Boundary Commission rendered كلتشن كلتن no not pre 10 غلطة Ethiopia Eritrea Boundary Commission rendered a final and binding ruling on the boundary delimitation and demarcation between the two countries كما أبكتشن سران كلتن بلا الله يتنك كلتا كي كونجن بتخينا بتي نتوعو لتون رجيت أطو 5 خدت يزنا جرزلو سلازي كسب حجي نتوعو النايدوب كتخبرو كم زي كالت يزنا جرزلو نابنت تابلا الله بتاعتي Ethiopia publicly refused to abide by the decision to international commission مثلا based أبكتشن أسرش منتن وين تخونا نتوعل كتخبرو كم زي أبتكبر أو نتجبرو كم زي كالت يزجل زلوا بزون سلازي بتدقاقامي إثيوبيا تخطلو زي منقد ترينا انت ينقرنا كمون أب ورحي شوعات على تشعات كلتشن شو مثلا a joint declaration of peace and friendship between Eritrea and Ethiopia زي ما دحروا عل قبل علوين تخينو نا UN Security Council نتكلو وعلنا يدوب أبكتشن سلستن كمون استفل عليه وعلات نزياتهم كلاتهم أبكتشن شدشتن
ነቲ ውዕል ናይ ዶብ ከተኽብሮ ብተደጋጋሚ ዝግበረላ ዝነበረ ፃውዒት ኢትዮጵያ ዲክላይን ወይ ከዓ ኢግኖር ትገብሮም ዝነበረት ኩሉ እቲ ውዕላት ናይ UN Security Council resolutions ወይ ከዓ ውሳነታት ብይናት ንኩላቶም ነፂጋ ትኸይድ ከም ዝነበረት ኣብ 2018 ኣብዚ ሕጂ ማለት እዩ ክልቲአን ሃገራት ተሰማምዓሉ ውዕል እውን እንተኾነ ከተተግብሮ ድሌት ከም ዘይብላን ነቲ ሕጂ ንዑ ኣፍሪሳ ድማ ናብ ካልእ ሃገር ትኸይድ ከም ዘላ ናብ ውግእ ዝእንፍት ኩነታት ትኸይድ ከም ዘላን ዝገልጽ ሓበሬታ ኢና ንርኢ ዘለና ስለዚ ኢትዮጵያ ሕጂ እውን ብሰላማዊ መንገዲ ኣፍ ደገ ባሕሪ ክንጥቀም ብሓደ ክንሰርሕ ብውዕል ብሕጊ ብኢንተርናሽናል ሎ ገለመለ ዝብልዎ ዘሎ ውዕል ከኽብሩ ዘይክእሉን ነቲ ዝተገብረ ውዕል እውን ሓልዮም ክኸዱ ከም ዘይክእሉን ኣብ ዝጠዓሞም ግዜ ነቲ ሕጊ ክጥሕሱ ዝኽእሉ ንምጥሓስ ድሕሪ ዘይብሉ ምዃኑ ታሪኻዊ ሰነድ ኣለዎም ነዚ ኩሉ ዝጠሓስዎ ግን ኤርትራ ከም ዝጠሓሰቶ ጌርካ ናይ ምሻጥ ፍሉይ ክእለት ኣለዎም እዚ ድማ كل إيرتراوي كنا كحلون كفلتون زلوا كويني سمعني حجي أنا بتزلوا زينا أنا خيد أبي إيرترا جنرال عبد الفتاح البرهان نايتي ميليتاري وكانت وتدرى حيل نايتوبيا ناي السودان سوري حلافي نبي إيرترا تشيلو أبز حلفوان دحري وعول ناي سعود عرب ناي سعود عربيا فورمز نبري أبو دحر مصنع كاتاني كينيا خمس خده مغنياتو دي جدة بلاتفورم زبهال شمقلنا ناتو مع جدة خمسة لو I think أبتسمع معون كم تجربوا كاتاني كينيا خيدو مس كينيا ترخيبو كابونا دي ساباتي مس برايم مينستر ترخيبو إيرترا قد ميو كيدنيرو جد ما تمليسن إيرترا خيد الله سلازي قداي ناتوم إيرترا أبي بوتا كم زلوا أبز قداي زي تمليسوني بريزنت سياس أبت انترفيوز قبروا له أبنيو يكون أب سعودية خلوا زقبروا يكون أبي إيرترا زقبروا بتدقاقامي قداينا السودان معلا بكر كبوز قبع حدا جنيا كونتات كم زغنن نتزو بعد ما كسب كندي وسان مخانون يقليسو بتدقاقامي نريو زلنا دما زي حدا وجن كونكولو تخالاي وجن كنتاي قبرالو زبهال تخالاي وجن دما تي ناي RSF تي جنرال حميتي نكينيا كيدو مستي بريزنت ناي كينيا ويليام روتو تراخيبو خمس نبري سلازي كينيا كم ناي أمريكا أمباسادور كوينا زلاب تقرن أفريقيا من البعض نتوكنات زيون تري والله ما مزحلفه بعلو أب تويتر أسكيرون يرمس بتليفون يوم ترخيبهم باكال مس بريزنت نايكينا ترخيبهم نقول سودان مع لبن مقبار كم تزراربو زجلس حبريتا أب تويتر أسفير نيرو تي محمد حمدان داغلو ويكا حميتي زبهال مالتيو سلازي قداينا السودان إيرترا أبي بوتا كم زلوابو كات هادو مسير بالسودان اللي وطرا دي كونس إيرترا كم تاب سومال تسعاتو دلا في السودان وين أبي تراك تسعات كم تخل أب قداينا إثيوبيا وين كتقصوا وصل زي دليمبر أب تمجمريا أبي إيرترا السلام نايك أرنا أفريقيا أبي ترى تسعات الله يلو زارم نيرو دحر توقعون إيرترا زجبرت لنا هنرجع عين خلينا بمفعل كندق زاد نيغوانيرو أب كينيا وين صبغ زخنا شمنا إيرترا بتزوباتي كم زلو كالوت حجرات وين بتدقاقامي نتي مرحنتنا إيرترا ومنجس إيرترا زغطلو زلاب تزوبا كمتي معرباوين زبلو زرقات زبلو كومو ترى كم جايبلون سلام نمسفانا في صومالي خونا في السودان وين عقمو زفقدو ليل عقمو اكشلي ات سام بوينت بقالا كتري خلاها ليل عقمون ابركتو يقبر كم زلو يرالو نزقن بوغن إيرترا زمت سلام سلو زي دليو كل جزي نكينيا كوبويم كينيا كم تقبرو زلا خقبرويم بتخين بتقن افتزوبا سلام ممزع أقداس نسلو زلوا زوين أقداسي قلنا نزي أبي نابنا السودان أبتجي نايتجراي وجه أبي مس أبتنا نايتجراي سمين بوتا وجه أب سمين إثيوبيا وجه أبزنا برا لجزي السودان نتبقى تتكيما أبتي نخلت ينذكر آخر بوتات وتدراوي من قصاص مقبر نايكدم إثيوبيا وسيدات تزنا برا زبالة تمريتا بحيل كم زمالة ستذكر كوينو أبزو أنزي سودان إثيوبيا نعون مملاس حيلك كم تخل دياز بلا قداسي حتى كنسو مريتهم مريتنا يزبلوا أمحرو بسودان توسيدو خلو نعو كندي عم مملاس الزارب أبي إيرتراك أي بحر خمسة يلو خزارب كلو كساب كندي سلالة زلو مخانا عبز قالتيو هجد ما انتهي لبزعبوس كان اسمعيو أب حدا بلاتفورم نا إثيوبيا وزينيرو በወረራ የተወሰዱትን የኢትዮጵያ ግዛቶች ሱዳን ሰላም ካልሆነች እንደማያስመልስ መንግስት አስታወቀም። በወረራ የተያዘውን የኢትዮጵያ መሬት በድርድር ለማስመለስ የሱዳንን ሰላም መሆን እየጠበቁ ነው ብሏል። የሱዳን ጦር አዛዥ ጀነራል አብዱል ፈታህ አልቡርሃን የትግራይ ጦርነት ሊጀመር ጥቂት ቀናት ሲቀሩት አዲስ አበባ በተገኙበት ወቅት ከጠቅላይ ሚኒስትር አብይ አህመድ ጋር ያደረጉትን ንግግር ምክንያት አድርገው በሰጡት መግለጫ አብይ ግዛቶቻችሁን ውሰዱ፣ እኛ የውስጥ ዘመቻ ላይ ነን፣ ድንበራችንንም ጠብቁ ብሎኛል ሲሉ መናገራቸው በወቅቱ
የሀገሪቱ የመገናኛ ብዙሃን ዘግቦት ነበር። እንዲህ ያለውን ፈቃድ ያገኘችው ሱዳንም አልፋሽጋ ድንበርን ተሻገራ ሰፊ የሚባል የኢትዮጵያን ግዛትን ተቆጣጥራም የአንዲት ሉዓላዊት ሀገርን ዳር ድንበር ደፍራም ኢትዮጵያውያን አርሶ አደሮችና ባለሀብቶችንም አፈናቅላ ከተቆጣጠረች ዓመታት መቆጠር ጀመሩ። ጠቅላይ ሚኒስትሩም ሪፎርም አደረኩበት የሚሉትና የሀገር ሉዓላዊነትን እንዲያስከብር የሚጠበቀው የመከላከያ ሰራዊቱን ከገዛ ዜጎቹ ጋር እንዲፋለም ተደርጓል። የሀገሪቱን ዳር ድንበር የጣሱ ሀገራት ደግሞ እነርሱማ ወንድም ናቸው አይነኩም ተብሏል በጀነራሎቹም። እኛ ከሱዳን ጋር ጦርነት አናደርግም። አሁን ሱዳኖች የያዙትን መሬት በንግግር መጨረስ ይቻላል። እንታይም ዝብሉ ዘለው ኢትዮጵያ ናይ ብሓቂ ዘገርሚት ዲፕሎማሲ ናቶም ወይ ካት ስራሕ ናቶም ሱዳን መሬትና ወሲዳትና ንምባል ንሱዳን መሬት ክመልሱ ዓቕሚ ከም ዘይብሎም ወታደራዊ ሓይሊ ስለ ዘይብሎም ኣብ ግዜ እቲ ኩናት ናይ ትግራይ ዝነበርዎ ኢትዮጵያ ሱዳን ፅቡቅ ጌራ ገምጊማ እያ ነቲ መጥቃዕቲ ወሲዳቶ። ሕጂ ግን ሱዳን ንባዕላ ኣብ ከመይ ኩነታት ወሪዳ ኣላ። ኣብቲ ግዜ እቲ ንሕና ብሓይሊ መሬትና ከነምልስ ኣይንኽእል ኢና። መሬትና እንተኮይኑ ብሕጋዊ መንገዲ ተማውጊትና ኣብ ኢንተርናሽናል ኮርት መሬትና ከነምልስ ንኽእል ኢና ይብሉ ነይሮም። ፎር ሳም ሪዝን ምስ ኤርትራ ክኾን ከሎ ግን ሓይሊ ክንጥቀም ኢና ክብሉ ከሎ በዓል እዚ ጀነራል ባጫ ደንበለ ድዮም ዋላ ገለ ዝብሎ ምሩኽ ኣብ ኤርትራ ዝነበረ ኣብ ኤርትራ ኣብ ምሩኻት ዝነበሩ ብምሎም ኣንጻር ኤርትራ ተመሊሶም ኣጀንዳኦም ከመይ ከም ዝኾኑ ዝገልጹ እዮም። ስለዚ ኢትዮጵያ ኣብዚ እዋን እዚ ኢቨን ነቲ መሬቱ ከምልስ ድሌት ዘይብሉ ስለምንታይ ኢኻ ዘይምልሶ ዘሎ ኣይ ቲንክ ነቲ ኣምሓራ ህዝቢ ንኸይርብሕ ንዓታቶም ፅቡቅ ንኸይስምዖም ኢኻ ክትብል ትኽእል ካልእ ዝኾነ ይኹን መልሲ ክትረኽበሉ ኣይትኽእልን ኢኻ። ምክንያቱ ናይ ብሓቂ መሬቶም እንተኮይኑ ዘይ መሬቶም እንተኮይኑ ካላርሲ መሬቶም እንተኮይኑ ግን ኣብዚ እዋን እዚ ሱዳን መሬትኩም ውሰዱ ኢሎሞም እዮም ዝበሃል። ኣክቹዋሊ መሬትኩም ውሰዱ ግን ዶብናይ ትስገሩልና ኢሎሞም። ግን ሓንቲ ሪፖርት ድማ ወፅያ ዝነበረት ድሕሪ ትርክብ ናይቲ ጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃን ምስ ኣቢ ተረኺቡ ምስ ተመለሰ ዶቡ ከም ዝዓፀ ወይ ዶቡ ክዕፆ ከም ዝኣዘዘ ዝገልፅ ሓበሬታ እውን ወፂኡ ነይሩ። ስለዚ ኣቢ ናይ ኢትዮጵያ ኣበርክቶ ብዙሕ ዕጉባት ከም ዘይኮኑ ቅድሚ ሕጂ እውን ኣብን ፕሬዚደንት ናይ ኬንያን ዝዓደሞ ዘተሰላም ክሳተፎ ከም ዘይደለየ እሞ በንፃሩ ኣብ ናይ ግብፂ ዝተገበረ ምስ ኤርትራ ምስ ግብፂ ዘለዎ ርክብ ዝያዳ ብመንገዲ ስዑድያን ሰለስትዮን ዘለዎ እንተኮይኑ ዝያዳ ከም ዝደፍኣሉ ገሊፁ ነይሩ። ስለዚ ናይ ኢትዮጵያ ብፍላይ ድማ መርሕነት ናይ ኣቢ ብጣዕሚ ዘገርም ዓይነት ኣካይዳ እዩ ዘለዎ። እንታይ ዕላማኦም ብንፁር ክርዳእካ ኣይክእልን እዩ። ኣብ ኤርትራ ክኸውን ከሎ ዝጥቀምሉ ዘለው ቋንቋ ግን ብትክክል ካብኣቶም ዝብገስ ዘይኮነስ ናይቲ ምዕራባዊ ኣጀንዳ ምዃኑን እዚ ድማ ምስቲ ሬጂም ቼንጅ ዝብል ዝነበረ ፖሊሲ ናቶም ዝቃዶ ምዃኑ ንዓቶም ንምሕጓስ ዝጥቀምሉ ቋንቋ ክኸውን ከም ዝኽእል ምግንዛብ የድሊ። ሕጂ ናብ ጉዳይ ናብ ኤርትራ ክናትና ገለገለ ብዛዕባ ኤርትራ ዘይንፈልጦ ሓበሬታ ክሕብረኩም እየ። ፕሊስ ላይክ ግበሩ፣ ሰፖርት ግበሩ። እዚ ቻነል ብዙሕ ተፃባእቲ እዮም ዘለዎ። ናትኩም ላይክ ምግባር ድማ ነቲ ቻነል ይሕግዝ። መሃር ሕባር ሓበሬታ እውን ስለ ዘለዎ ካልእ ሰብ እውን ክመሃረሉ ይኽእል። let's listen now. Eritrea's major mineral resources include natural gas, gold, copper, oil, zinc and potash. Almost 70% of the country is covered by the greenstone belt of Eritrea that has deposits ኤርትራ ብዙሕ ፀጋታት ኣብ ከርሳ ከም ዘለዋ ዝገልፅ ሓበሬታ ኣሎ። ገለ ካብቲ ዘለዋ ድማ ጋዝ ኣለዋ ይበሃል፣ ወርቂ ኣለዋ። ወርቂ እኳ ብዙሕ ግዜ ተውፅኡና ኣላ፣ ኮፐር፣ ኦይል፣ ዚንክ ካልኦት ድማ ኣገደስቲ ማዕድናት ኣብዚ እዋን እዚ እውን ክነግረኩም እየ። of precious metals and volcanic massive sulfide. At this time, as the government works on developing and using this hidden treasure, many minerals have been found, and this has attracted many international mining companies to Eritrea. Its location, its natural environment and climate make Eritrea a comfortable destination for tourists. If harnessed so well, the natural resources of Eritrea and the prevalent ኤርትራ ብዙሕ ፀጋታት ዘለዋ ጥራይ ዘይኮነስ እቲ ስትራቴጂክ ሎኬሽን እቲ ኣቀማምጣናታ ጥራይ ዘይኮነ እቲ ዘለዋ ፀጋታት እውን ኣዝዩ ሰሓብነት ይፈጥረላ። ብፍላይ እቲ ወገን ዓሰብ ዘሎ ብዙሕ ፀጋታት ከም ዘለዎ ብፍላይ እቲ ናይ ፖታሽ ዝበሃል ኣዝዩ ክቡር ማዕድን ንሕርሻ ምስቲ ፖሊሲ ናይ ኤርትራ ክኸይድ ዝኽእል ጥራይ ዘይኮነስ ንደገ ከይዱ እውን ሓደ ካብታ ኣብዚ ናብ ኣፍሪካ ንኣፍሪካ ነታ ኣህጉር ኣፍሪካ ኣብ ዓበይ ሽግሪ እትይዋ ዘሎ እንታይ እንተኢልኩም ማዕድን እዩ። ኖ ድኹዒ እዩ። ድኹዒ ስለ ዘይርከብ ትሕርሻ ከምዕብል ኣይከኣለን። ትሕርሻ እናደኸመ ይኸይድ። እቲ ህዝቢ ድማ ኣደዳ ድኽነትን ጥሜትን ኮይኑ ስለዚ እታ ኣብ ኤርትራ ኣብ ኮላሌ ዝበሃል ቦታ ተረኺቡ ዘሎ ማዕድን ድማ እቲ ኣዝዩ ብሉፅ ኳሊቲ ዝኾነ ንሕርሻ ዓብ ተደላይነት ዘለዎ ንውሽጢ ሃገር ይኹን ደገ ሰደድ እውን ዓብ ኣድላይነት ዘለዎ እዩ። ካልኦት ግን ኣብዚ እዋን እዚ ምስቲ ግሪን ሬቮሉሽን ዝበሃል ድማ ዓብ ፖቴንሻል ዘለዎ ማዕድናት እውን ከም ዘለዋ ይዝንገር። in peace and security, provide the right conditions for the development of a sustainable tourism industry that has the potential to develop Eritrea as a country. For this reason with its cultural, historical and natural treasures, Eritrea has a great potential to make strides in the tourism industry.
ኣብ ቱሪዝም ተኸይድካ ድማ ኣዝዩ ድንግል ዝኾነ ኣብቲ ደገ ባሕሪ ዘለዋ ኣዝዩ ብሉፅ ዝኾነ ኳሊቲ ዘለዋ ብዙሕ ዘይተበከለ መሬት ዘለዋ ብዙሕ ፀጋታት ዘለዋ ሃገር ኢና ንዛረብ ዘለና እዛ ሃገር እዚኣ ፅቡቕ ምእላይን ፅቡቕ ክንክንን ተረኺባ ብፍላይ ድማ ካብ ዘለዋ እገዳን ተፅዕኖን ተወሪዳ ኤርትራ ሰላም ተረኺባ ምዝ ዘለዋ ፀጋታት ናይ ኣብ ከርሳ ዘሎ ፀጋታትን ህዝባ ድማ ንፅቡቓ ዝሓሊ ኣብ ደገ ናብ ውሽን ዘሎ ህዝቢ ተጠቂምካ ነቲ ሃገር ናብ ላዕሊ ንምውሳድ ከቢድ ስራሕ ክኸውን ኣይክእልን እዩ ብዙሕ ናይ ትሕተ ቅርፂ ኢንቨስትመንት ኣብቲ ሃገር ተገይሩሎ ብዙሕ ፅርቅያታት ብዙሕ ትሕተ ቅርፃዊ ብዓቕሚ እቲ መንግስቲ ብዙሕ ሰሪሑ ኣሎ ነዚ ተጠቂምካ ነቲ ሃገር ንላዕሊ ንምዝላላ ከቢድ ኣይምኾነን እንታይ ግን ዘድልያ ዘሎ ርግኣት ሰላም ብፍላይ ኣብቲ ዞባ ድማ ሰላም የድልሎ ልዕሊ ኩሉ ድማ እዚ ብኣሜሪካ ወሪዱላ ዘሎ ተሪር ፅኑዕ ዝኾነ እገዳ ክንሪኦ ኢና ኣብቲ ኢንቨስትመንት እንታይ ዓይነት ፅልዋ ይገብር ከም ዘሎ እዚ ብጣዕሚ ንሽተይ ክንሰምዖ ናብቲ ናይ ክሳር ክሰግር እየ ብዙሕ ኣለና ብኢንቨስትመንት ፕሊስ ኣቕሊ ጌርኩም ስምዑ The southern east. It is 125,000 square kilometer wide, and its altitude ranges from 1,800 meters to 3 climatic zones: highlands, eastern coastal regions and the western lowlands. The highlands have temperate climate throughout the year. The climate of most lowland zones is arid and semi-arid. Anyone who wants to enjoy the beauty of the Eritrean climate must travel from Asmara city to Massawa. እዚኣ ቪድዮ ስምዕዋ ኣበይ ቦታ ዝተገበረት ምዃና ኣይፈልጥን እየ ትፈልጥዋ ንገሩኒ ሓንቲ ብጣዕሚ ኢንትረስቲንግ መሰጅ ኣለዋ ስምዕዋ ኣብ ክሳደይ 100 ግራም ወርቂ ኣብዚ ዳወይ ዝብጦታት ናይ ወርቂ ገይረ ኣልማዝን ሉልን ዝተሸለምኩ ሰብ ብዛዕባ ናይ ህዝቢ ናይ መጻእ ወለዶ ኢለ ክዛረብ ክሓንኽ ግባእኒ ወይት ኢለ ክዛረብ ወለዶ ህዝቢ ናይ መጻእ ወለዶ ኢለ ክዛረብ ክሓንኽ ግባእኒ መን ኣነ መን የብዛ ሃገር እዚ መን የንመንእሰይ ዝሓሊ መን የንቆልዓ ዝሓሊ መን የንሃገር ዝሓሊ እንታይ ገይረላ ዛ ሃገር እዚኣ ነፍሲ ወከፍ ኣብዚ ኮፍ ኢሉ ዘሎ ክናሳሕ እንተዝከኣል ኣብዚ ደው ኢሉ ነዚ ሃገር እዚ ክንድዚ ረሃፅ አንጥበሉ 2 ሊትሮ 3 ሊትሮ ክንድዚ ገንዘብ ሂበዮ ከምዚ ገይረ ብዝቃልሲ እዚ ከምዚ ገይረ ተሳቲፈ ዝበለ ንሃገሩ ሰሪሕ ማለት ከምኡ ከዓ ንስራሕ ንህዝብና ዘሳኒ ኣብ ነናሓድሕዱ ዘፋቅር ዋላ ብቋንቋ ተዘይተሰማዕና ከም ደቂ ሃገር ቋንቋ ናይ ሓድሕድና ክንለምድ ነናሓድሕድና ክንከባበር ክንተሓጋገዝ አንፈትን እምበር ኣበየላ ነቃዕ ኣበየላ ቁስሊ ትንቀስ እናበልካ ኣብ ህዝቢ ዘየድሊ ናይ ምፍላይን ናይ ምቃሓር መንፈሳት ምዝራእ ይኣኽለና سمعكم اللهم let's continue now أبزي عن big news بالوا كنسمينا subscribe share like ناقبلكم صعبنا إرترا متكعتا ندادي سعود إرترا متكعتا صوديوم إرترا متكعتا ندادي سعوديام صوديوم إرترا نتين نويح عمتات ننقدي عالم بحيث وزت أنا حنا دادي سعودية كم زتكو نفاسيت بوست استباح لمربب حبريتا قليتهم إرترا حنت كابتن هابتامات مخزن صوديوم زلوان هاجرات كوينة بزلوا هابتي صوديوم كأك أن كلو دم أما بلشوا عيد رجات سريعة ركاب ኣብ ዓለምና ዘለዋ ተሽከርከርቲ ካብ ተጠቃምነት ነዳዲ ንምግልጋል ብኤሌክትሪክ ንክዓያ ኣብ ዝግበር ዘሎ ጻዕሪ ሌቲዮም ባትሪ ቀዳማይ ምርጫ ኮይኑ ጸኒሑ ሓድሽ መጽናዕታት ከም ዝሕብሮ ግን ሶዲየም ብ30 ሚእታዊት ካብ ሌቲዮም ይሓስር ምዃኑ እዩ እዚ ርክበት ከኣኒ ኤርትራ ሓድሽ ማዕከን ሽሻይ ዝፈጥር እዩ ሌቲዮም ኣዮን ባትሪ ዋግኡና ወሰኺ ይኸይድ ብምህላው ንዋጋ ኤሌክትሮኒካውያን ተሽከርከርቲ ካብቲ ዘበረኸ ዘሎ እዩ ዘመናዊ ተንቀሳቃሲ ቴሌፎንን ላፕቶፕን እውን ኣብ ሌቲዮም ኣዮን ዝተሰርሐ ባትሪን ዝጥቀማ ስለዚ ንዝሓሸን ዝፀረየን ናይ ትራንስፖርትን ቴክኖሎጂ ርክብን ካብ ሌቲዮም ወፃኢ ዝኾነ ባትሪ ምምዕባል ኣገዳሲ ይገብሮ እቲ ከም ቀዳማይ ኣማራጺ ሌቲዮም ኮይኑ ተቐልቂሉ ዘሎ ድማ ሶዲየም እዩ ሶዲየም ብልዕሊ 1000 ግዜ ካብ ሌቲዮም ይበዝሕ ከምኡውን ንኸተውፅኦ ሕሱርን ቀሊልን እዩ ሌቲዮም ኣብ መስርሕ ዕደና ዝቑዕካ ከተውፅኦ ክቡር ኣብ ዕንወት ኣከባቢ ድማ ልዑል ክሳራ ዘለዎ ብምዃኑ ካብቲ ካልእ ኣማራጺ ሃሰው ንኽበሃል ዝድርኽ ዘሎ እዩ 1 ቶን ሌቲዮም ንምውፃእ 2 ሚልዮን ሊትሮ ወይ 500,000 ጋሎን ማይ የድሊ ምዚ ኣብ ዓለምና ዝኽሰት ዘሎ ሕፅረት ማይ ከዓ ብከምዚ ዓቐን ማይ እናዓየኻ ኤሌክትሮኒካዊ ምንቅስቓስ ዓለም ክትመርሖ ኣሸጋሪ ይገብሮም መርበብ ሓበሬታ ነፋሲት ንተመራጽነት ሶዲየም ክሕብር እንከሎ ድማ ሶዲየም ኣዮን ባትሪ ኣብ ዝተፍሐ ኩነታት ኣየር ክዓይ ይኽእል ብምዃኑ እቲ ሰሓቢ ዝገብሮ እዩ ኣብ ውዕይ ይኹን ዝውሕድ ኩነታት ኣየር ብዘይ ፀገም ኣገልግሎት ክህብ እንከሎ ዘይተቓጻሊ ብምዃኑ ከዓ ዝያዳ ኣርባሕ ይገብሮ ይብል
ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ንብሉጽነት ሶዲየም ብምግንዛብ ንምዕባል ባትሪ ሶዲየም ዓርሞሽሽ ውጥን ሓንፂፃ ትርከብ። ቻይና ንባትሪ ሶዲየም ዘለዎ ሕፍሰት ጸዓት ማለት ኤነርጂ ደንሲቲ ካብ 160 ክሳብ 200 ንምብራኽ ተዓይ ዘላ። ነዚ ውጥን ንምስማር ድማ እታ ቀዳሚት ፀግዓ ኤርትራ ምዃና መርበብ ሓበሬታ ነፋሲት ይገልጽ። ነዚ ዝተረድአ ቻይና ምስ መንግስቲ ኤርትራ ብምዃን ኣብ ፕሮጀክት ዕደና ኮሎሊ ትዋሳእ ከም ዘላ እቲ መርበብ ሓበሬታ ይሕብር። እዚ ኣብ ሲነማ ሰመረ ኣለኩም ከይድኩም ስምዕዎን ዝያዳ ሓበሬታ እዚ ዝበሃል ዘሎ ማዕድን ንሳቶም ስለ ዝበልዎ ጥራይ ዘይኮነስ there is a huge evidence ባዕለይ ሪሰርች ከም ዝገበርኩ እዚ እቲ ፀጋታት ከም ትሪእዎ ዘለኹም ኤርትራ ከም ዘለዋ ከደ ቸገር ነይራ ኣብቲ ዝብልዎ ዘሎ ሶረስ ኣብሎ ኣብ ዝያዳ እቲ መንግስቲ እውን ብሰፊሑ ክገልፆ ይምሕፀን ብናተይ መፅናዕቲ ከም ዝገበርክዎ ግን እዚ ሶዲየም ካብ ሶዲየም ዝምንጮ ሓይሊ ወይ ከዓ እቲ ፀጋ ናይ ሶዲየም መተካእታ ናይቲ ኣዝዩ ፀቢብ ኣብ ውሕዳት ቦታታት ኣብ ቻይና ኣብ ዲሞክራቲክ ሪፐብሊክ ኮንጎ ከምኡውን ኣብ ቺለ ጥራይ ዝርከብ ኣዝዩ ተደላይ ካብ ነዳዲ ንላዕሊ ተደላይነት ዘለዎ ውግእን ፀገምን ክፈጥር ዝኽእል ፀጋ ተባሂሉ ዝቁፀር ዘሎ እዚ ኩሉ እዚ ሪሰርች እዚ ክሳብ ክንደይ ኣገዳስነት ከም ዘለዎ ናይ ቴስላ ሪሰርች ሰንተር እውን ከም ዝረኸቦ ካልኦት ትካላት እውን ረኺቦሞ ስለዚ ካብቲ ሊቲዩም እዚ ሶዲየም ዝበሃል 30% ነቲ ባተሪ ሕሱር ይገብሮ 30% is a very very important number ስለዚ እዚ ድማ ኣብ ባዕለ ኤርትራ ብብዝሒ ዝርከብ ፀጋ ከም ምዃኑ መጠን ሓደ ካብቲ እዚ ናይ ኢትዮጵያ ኣጀንዳ ናይ ቅሕ ባሕርዶ ናይ ገለደ ዝበሃል ዘሎ ንቻይና ሃዲሞም ንክወፁ ናብ ኤርትራ ኢንቨስትመንት ንከይገብሩ ዝጥቀምሉ ዘሎ ስትራቴጂ ምዃኑ ብዙሓት ተንተንቲ ፖለቲካ ይገልፁ ስለምንታይ ኤርትራ ናብ ውግእ ተኣቱ ዘላ ውግእ ናይ ውግእ ፅላለ ምንፅልላው ዘለዎ ሃገር ከም ምዃና እንድሕር ገሊፅካያ ንኢንቨስተር ሰሓብነት ክህልዋ ይክእልኒ እዩ እዚ ድማ ብተደጋጋሚ እቲ ፖታሽ ብጣዕሚ ኣገዳስነት ዘለዎ ሶዲየም እውን ኣገዳስነት ኣለዎ ወርቂ ኣለዋ ካልእ እውን ፀጋታት ከም ዘለዎ ኣብ ልዕሊ እቲ ስትራቴጂካዊ ኣቀማምጣ ናይቲ ሃገር እዚ ከም ንፁር ከም ርዱእ ጌርና ክንወስዶ ዘለና and this is they are trying their best ነቲ ናይ ኢንቨስትመንት ፖቴንሻል ስኬር ክገብርዎ ወይ ከፍርህዎ ከርዕድዎ እዮም ዝደልዩ ዘለው ሕጂ ኣብቲ ናይ ኢንቨስትመንት ክንሰግር ኢና ፕሊዝ ኣኬድኩም ኣብ ካልእ ቸግበርዋ ኣብ ሲነማ ሰመረ ድማ ኣነመስግን ከምዚ ዓይነት ሓበሬታ ምቕራቦም ነፍሲ ወከፍ መድረኽ ናቱ ቁርፅ እናፈጠረ ዋጋ ኣኽፊሉና እንዲሁ በብተራ በብህብረ ክፀባፀባይ ቦይን ሓሳብ ከወራርዶ ብራማ ኣለዎ ታሪክ يغدو ولا يغدو هجري ሕጂ ኣብዚ ናይ ኢንቨስት ክትገብር ከለኻ ናይ ወፃኢ ሸርፊ ዶላር ከምኡ ድማ ዕድላት ከመይ ይመስል ኣብ ኤርትራ ኣብዚያ ብቀዳማይ ኣቕሪበልኩም ነይረ ኣገዳስነት ዝበልኩም ንንእሽተይ ምስታ ኣርስቲ ክጥቀመላ ክፍትነ የቐኒየልና ቢንያም ነዚ ሓበሬታ እዚ ከምኡውን ኣብርሃም ነዚ ሓበሬታ እዚ ምቕራብኩም ታዊታትካ እውን ክትሰድድ ቀሊል ኣይኮነን ክትኣቱ ቀሊል ኣይኮነን ስለምንታይ እቲ ኢነርጂ ብዙሕ ፅልዋ ከምፅእ ስለ ዝኽእል ፈሪሖቲቭ ጀሚረንኦ ማለት እዩ ነዚ ስዊፍት ዝብል እዚ ከዓ ብዙሕ ዝሓሸ ስዊፍት ዝበሃል እቲ ባንክታት ኣብ ናይ ዓለም ዝጥቀማሉ እዮም ሕጂ ስምዕዎት ኣገዳስነት ናቱ ብሪል ታይም ትራንዛክሽን ንክገብር እዚ ናይ መሰጂንግ ሲስተም እዩ ናይ ባንኪንግ ሲስተም ኣይኮነን ብሳይድ ካልእ ሰርቪሳት ዝህቡ እንዲኦም እቲ ቀንዲ ግን ነዚ ሕጂ ክንገልፆ ዝነበርና ቀደም ሌተር ኦፍ ክሬዲትን ቢል ኦፍ ላዲንግ ምቅብባል ዝግበር ዝነበረ ንዑ ብሪል ታይም ንክሳለጥ ዝተገብረ ዓይነት ሲስተም እዩ እዚ 11,000 ባንክታት ኣብ ሙሉእ ዓለም ዘለዋ ማለት ኣባላት እየን በዚአን ባንክታት ጌርካ ትራንዛክሽን ትገብር ኣቁሕትካ ትሸይጥ ሕጂ ኦንላይን ሾፒንግ ክትብል ከለካ ካብ ኣማዞን ክትገዝእ ከለካ ወይ ከዓ ካብ አሊባባ ክትገዝእ ከለካ እሱ እዚ እዩ እቲ መሳለጥያ ዋላ ኣብ ኤርትራ ናይ ፎሬን ከረንሲ ኣካውንት እንድሕር ኣለኒ ኣብዛ ባንክ ኣብዛ ኮምፒተር ኮይነ ኣብታ ናተይ ባንክ ኣካውንት ኣትየ ዝተወሰነ ገንዘብ ሰዲዳ ኣብቲ ኣካውንቲ ከም ዝኣተወለይ ክገብር ይኽእል ነይረ እዚ ክሳብ 2008 ይከኣል ነይሩ ኤርትራ ሕጂ ካብኡ ኣልጊሶማ እዮም ዘለዉ እዚ ማለት ከዓ እቲ ፕሬዠር ናይ ዘን ሓያላን ሃገራት ኣብቲ ስዊፍት ካይዱ ማለት ቦርድ ኦፍ ዳይሬክተርስ ኣለዎም ኮኦፐራቲቭ እዩ ከም ዝበልኳ ናይ እኩባት ባንክታት ትካል እዩ እተን ወነንቲ ግን እዘን G10 ዝበሃላ ሃገራት መብዛሕትአን ከዓ ኩለን ዳርጋ ኣብ ዝበሃል ናይ ምዕራባውያን ሃገራት እየን እዚአን ከዓ ንፖለቲካዊ ሲስተም ይጥቀማሉ እየን ማለት እዩ ክስራሕ ከሎ ግን ክምስረት ከሎ ግን ንፎሬን ትሬድ መሳለጢ ባይታ ንክፈጥር ተባሂሉ ተፈጢሩ ሕጂ ግን ምናልባሽ ናይ ዝህቦ ነቲ ኣገልግሎት ዝህባ ባንክ እዚ በዓል ቬኔዙዌላ ወርቅታትን ፍሪዝ ዝገበሩ እዚ በዓል ቬኔዙዌላ ወርቅታትን ፍሪዝ ዝገበሩ ንኣፍጋኒስታን ገንዘብ
نسب على سب كابز تبقيسو سي إنفست أب إيرترا قبل إنه هالليو زينا يسويفت قداي كم تزجلس كلنا عند هالكوينو أب إيرترا إنفست جيريسي نتي تدخل كله وإذا خسوا كله جنزب سي أب تزدليو بوتها الحمد لله يمكن كأساس وين دما كبوت أي كم صوز بأني أو حد نتي إنفست قبل كوتا إذا المانيفاكتشر كون خليه أجريكلتشر كونه ولا برسو كمون خجبر سي سجم سلاز فترة ليسي أب إيرترا سي حج إنفست مقبار عائلين ينزلوا عند هالكوينو زحتو أقداسي تسمعوها مول حقنا تعلو خنقول مقالنا እንታይ መስለካ ኣብዚ ሕጂ ዝበልካዮ እንድሕር ኣነ ኣብ ኤርትራ ኣዋፊረ ናይ ሃገር ኤርትራ ናይ ዕዳጋ ባጤራ ናቕፋ እዩ ናቕፋ ከዓ ኣብ ኤርትራ ሕልፍ ኢሉ ከዓ ብኢትዮጵያ ኢኻ ክትጥቀመሉ ትኽእል እንድሕር በቲ ናቕፋ ኣኻዕቢተ እየ እሞ ብዙሕ ሃብቲ ገይረ እሞ ብኡ ገይረ ካብ ደገ ማሽነሪ ከምፅእ ገለ ከምፅእ ይኽእል እየ ኣይክእልን እየ ክትብል ከለካ እቲ ናይቲ ሃገር ናይ ፎሬን ሪዘርቭ ክሳብ ክንዲ ምንታይ ኣሎ እቲ ኣብ ፎሬን ሪዘርቭ ዘሎ ፖሊሲ ከዓ እንታይ ይመስል ኢኻ ሕቶ ተቕርብ ዘለካ እቲ መንግስቲ ታሪክ ናይ ናትና ካብ ምግዛእ ተጀሚርካ ብክንደይ ሃልክልኽ ኣብዚ ዝበፅሕና ሰባት ኢና እፎ ኢልና ነቲ ናትና ቁጠባ ክነዕብዮን ናትና ናይ ፎሬን ትሬድ ክነግፍሕን ፎሬን ሪዘርቭ ክነካዕብትን ዘይከኣልናሉ እቲ መንግስቲ ሕጂ ተን ዘለዎ ኣታዊታት ቀዳምነታት ሰሪዑ ነቲ ሓፋሽ ህዝቢ ኣድላይ ዝበሃላ ፕራዮሪቲ ሂቡ እዩ ዝሰርሕ ሕጂ ኣነ ናቕፋ ኣኪበ እሞ ገለ ክትገዝእ ካብ ካልእ ሃገር ክትገዝእ እኮ ናይ ኣብ ካልእ ኣብቲ ካብቲ ትገዝኦ ዘለካ ሃገር ቅቡል ዝኾነ ባጤራ ክትገዝእ ኣለካ ካብ ጃፓን ድዩ የን ከድልየካ እዩ ካብ ቻይና ድዩ ዋን ከድልየካ እዩ ናረምቢ ካብ ኣሜሪካ እዩ ዶላር ከድልየካ እዚ ከመይ ገይረ ብናቕፋ ክገዝእ ክእል the only way እቲ ናቕፋ ኣብዘን ሃገራት እዚኣተን ተደላይ ድዩ እዘን ሃገራት እዚኣተን ናቕፋ ገዚአን ካባና ዝገዝኦ ነገራት ኣሎ ድዩ ከምዚ እንድሕር ኮይኑ ናቕፋ ኣብ ኢንተርናሽናል ኣሪና ተቐባልነት ክህልዎ ክእል እንተዘየሎ ግን መንግስቲ ክቅርበልካ ኢኻ ትፅበይ ማለት እዩ መንግስቲ ከዓ ኣብዛ ሕጂ እዋን እዚኣ መንግስቲ እቲ ዝረኸቦ ናይ ወፃኢ ሸርፊ ቀዳምነታቱ ሰሪዑ ገና ብዙሕ ዘይተተንከፈ ስራሕ እዩ ዘለዎ ኢንፍራስትራክቸር ሕጂ ኣብ መገድታት እንተሪኻ ብዙሕ መገድታት ተሰሪሑ እዩ ብቅጥራን ግን ተሸፈነ ኣይኮነን ብዙሕ ሄልት ሰንተር ተሰሪሑ እዩ ብዙሕ ቤት ትምህርትታት ተሰሪሑ እዩ ሕጂ ኩሉ ኣብዚ እዚ ቀንዲ ከዓ እቲ ማይ ምዕቃብ ማይ ዝበሃል ክንደይ ዳምን ራህያታትን ተሰሪሐንን እዚ ኩሉ ኣብዚ ድሬን ዝኸውን እቲ ወፃኢ ሸርፊ ዘሎ መቸብ እንተ ተምፂኻ ቶንዲኖ ተምፂ ካልእ ነገራት ማሽነሪ ተምፂኻ ሕጂ ኣብዚ ውዒሉስ ትርፊ ክህልዎ ኣለዎ ንነጋዶን ንኣውፈርቲን ናይ ወፃኢ ሸርፊ ክህብ ንስኻ ግን ኤርትራዊ ዜጋ እንድሕር ኮንካ ኣብ ኤርትራ ተወፍር እንድሕር ኮንካ እቲ ገንዘብካ ኣብ ኤርትራ ክትጥቀመሉ ትኽእል ኢኻ እዚኣ እታ ስኽፍታ ትፈጥረሉ ሰብ ክስታይ እንታይ ዝበሃል ነገር ኣሎ መሰለኝ you can't eat the cake and have it ንስኻ ኣብዚ ኣብ ውሕስ ከባቢ እንዳተቐመጥካ ሓደ እግርካ ኣብ ኣውሮፓ ወይ ናብ ኣሜሪካ ሓደ እግርካ ኣብ ኤርትራ ጌርካ ኣብኡ ኣፊርካ ካብቲ ገንዘብ ናብዚ ክተምፅእ ካብዚ ከምኡ ክልተ ሲስተም ክትጥቀም እዚ ፍትሓዊ ይኮነን ቅድም So እቲ መልሲ ናይ ኣብርሃም ፕራግማቲክ እቲ ኣብ ኩንነት ዘሎ ግሉፅነት ዘሎ ወይ ከምዚ ዓይነት ሓበሬታ ሰብ ይፍተዎ ይፅላዮ ይቀበሎ ኣይቀበሎ ግሉፅነት ብዘለዎ መንገዲ ከምዚ ጌርካ ኮሚኒኬሽን ካብ መጠን ንላዕሊ ኣገዳሲ እዩ ሰብ ፈትዩ ይኣትዎ ኣይፈትዎን ይገድፎ ግን ብግሉፅነት መንገዲ እዚ እቲ ዘሎ ኩነታት ስለምንታይ ከምኡ ክኸውን ኣለዎ ክበሃል ከሎ ድማ ንፁር እዩ ብርግፅ ከምቲ ንሱ ዝብሎ ዘሎ ዋላ እኳ መስዋእቲ ዝሓትት ተኾነ ነቶም ዓበይቲ ኢንቨስተራት ናይ ዓለም ከምዚ ዓይነት መንገዲ ከኽስቦምን ክስዕቦምን ከምዘይክእል ርዱ እዩ ብመንፅሩ ምክንያቱ ሓደ ካብቲ ኢንቨስተር ናይ ወፃኢ ኢንቨስተር ክመፅእ ከሎ ከመይ ገይሩ ገንዘቡ ሪሃቢሊቴት ወይ ከዓ ነቲ ገንዘቡ ከመይ ገይሩ ኣብ ካልእ ከንቀሳቅሶ ይኽእል ብጣዕሚ ዘገድሶ እሱ ጋራንቲ ክሳብ ዘይኮነ ድማ ኢንቨስት ክገብር ኣይክእልን እዩ በዚ ኮይኑ በቲ ግን ኤርትራ ብዙሕ ፖቴንሻል ስለ ዘለዋ ንወፃእተኛታት ካልእ ሕጊ ክህልዎም ይኽእል እዩ በቲ ኮይኑ በቲ እቲ ኤርትራዊ ኣብ ኤርትራ ዝቕመጥ ኣሰት ንክገብር ብዙሕ ክፅዕር ከም ዝኽእልን እዚ ድማ ኣብ ካልእ ቪድዮ ኣብ ካልእ ክፋል እውን ገሊፅዎ ኣሎ ኣብ ካልእ ግዜ ብሕፅር ዝበለ መንገዲ ከምፃልኩም እየ ከምዚ ዓይነት ኮንቨርሴሽንስ ነቲ ሰብ ካብ ዘይከውን ሓሸውየ ልካዕካ ፖለቲካ ፕሮፓጋንዳ ገለ ወፂኡ ኣብ ኢንቨስትመንት ኣብ ፕሮጀክት ንሃገሩ ብከመይ ከለምዕ ይኽእል ብከመይ ክሰርሕ ትኽእል እንታይ ዓይነት ማዕድናት ኣሎ ኣብቲ ዓዲ ብከመይ ክወፅእ ይኽእል ወፂኡ ናበይ ይውዕል ኣሎ ብከመይ ይሰርሕ ኣሎ ናበይ ይኸይድ ኣሎ እንታይ እቲ ስትራቴጂ ናበይ ገፅካ እዩ ዝኽየዶ እዚ ነገራት እዚ ኣብ ዘረባ ብዙሕ ክድፍዓሉ ኣብ ከምዚ ዓይነት ዘተኮረ ሚድያ ዝያዳ ክድፍዓሉ
كم جورجو يمحصن مخنياتو زي نتسب تسفا كبو زخل راي كم زلو مدب كم زلو خبر زخل كل غزي ناي وجن ناي اغرغرن ناي اكل كنتاتن ترايدي كونسي نخالو سبات كسحب زخل مجمريا تزقلله لو هانجينج فروتس بلو بالانجلش اب زقربا زلو انفستر ماني ود عدي نعوي خا كسحب زلكا نس نخمص دما مقيارات تجبرالكا غلوصنات كلوكا خلالو زحجي ابراهام كبلا صنع ولا كو اگداس تخونه نسبات جن لك كمتي معرتي اب وشت زلو واغا زخفل زلو كندو يخفل يلن جن اذا مرጫታት زلو حزب جن انا اوغاندا دو خيدنا بهاجرو خيد كل غزي كمرص كان يدق سبات بحر سلازي يترف مسو توادادار زخونه توادادار زخونه عدلات نختفتر كتجبرالك نتاوش زلو اب جنبارا زلو اب اغلغلو زلو كتقمن تحرقينكا عدلات كفتر كخلالو ناي سراح عدلات كم عبلو زغل نتو حزبو زلو مويا صبق سراح كرخبلو زغل منغست ترا يكون كفتر زلو جله سبات يوم كفتر زلو البرايفت سيكتور انفولف كتجبرت خوين كادما استفلالي ريفورمز كتجبرالك لوط كتجبرالك تلوط دما نتي مجمريا زغربكا سبي سعب دحري دما نعريو توصاتنياون نربحو يلو ندنقاط يل ديكونس نربحو يلو خمس مسو تجبرو لالو كل جن سلامن رقاتنا بتزوبا سلامن رقاتنا يرترا لالو كل تزلوا حلمنا يرقات دي قال ملدما نعلم كوميونيكيت مقبار بستخالمتن امريكا تزامينات كان تشاينا خطو من اللي تدخل استفل عليه كامبينز مقبار مساتهم دبلوماسي مقبار مسرا شيخ جبر زغل كله لالو كله مس كلهم تم كامل خازقولوا اللي عليه قربا خازلو سعود عرب دي مس جبس ديو كمدما مس كينيا ديو استفل عليه دبلوماسي كتجبرن فتا مستم زقر بخازر رادو لومي فيديو ابز كودي كم وترو نخلهم يتقم يلزبل كويس غرب لاي جبروا سبورت جبروا نابلكو اكسنا بتوكمي ابكال ارسك ساب نرغب تصبغ نابلكو اب هيوتنا سور بتخاولو تخنجبر ندلدو امبار ندلنت خوينا لزن سلسنه تنكتل مجمريا يوحد بزح جنزب كاب بانك بنات انت بانك زغلغل زلو نعخان خغلغل اب ستوك ماركت انفست برو ويا كريبتو انفست برو الزجن فليت كان على لي خان بوحس من قد تخجبرن تخيلك اتزبلت ايو قصر خلته درس راح كانت مرتخان عكند تيفن يوتيوبن كالن غزيخا تباخن نعاخا خطق كازخن نصبح من قد عوت كونه كازخل كلتات نختمعبل مصحف من باب ديو كورسات موساد ديو اب انترنت ريسيرش مقبار ديو غزيخا تتعاملوا تاسال سيت دما لو من عاخا صباح دما ندك خا كون زخل بيزنس دي غزا اب افريكا تجزء وطني هالخا نزي من قد زك حجزنا زغل استفل عليه كورسات لنا اعطيكم ريكم حبريتا وصدوا برقست ما تقومكم يخل